اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لافتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ وطن آلیو، تساں اساں نئیں، جنگل پہاڑ کہتے ہیں نادِ علی علی، مشکل میری کو حل کر، مشکل کشا علی۔ کوئی منے تاں بھی علی علی ہے، کوئی نہ منے تاں بھی علی علی ہے۔ اڳے آہدا ملا، تیرے ماننے سے علی بڑھتا نہیں، تیرے نہ ماننے سے علی کا کچھ جاتا نہیں۔ اللہ درجات بلند کرے علامہ ناصر ملتان آلیاں دے، انہاں سوہݨا جملہ فرمائے، او فرمیندن، جو علی کو چھوڑ دے، علی کا جاتا کچھ نہیں، جسے علی چھوڑ دے، اس کا رہتا کچھ نہیں۔ اپݨا گھر ہے، وطن ہے، کافی دیر دے منبر تے موجود ہیں، بابیاں دا حکم ہے بھئی جھولا برآمد کراوݨا ہے۔ تے میں چار سطراں پڑھ کے وت ذکر مصائب بھی پڑھدا ہاں۔ کس قدر صاحب کردار کہا جاتا ہے، کس قدر صاحب کردار کہا جاتا ہے، مجھ کو مولا کا عزادار کہا جاتا ہے، مجھ کو مولا کا عزادار کہا جاتا ہے۔ ایسے دل خوف قبیلے سے جڑا ہوں جس میں خون کی تلوار کو دھار کہا جاتا ہے، خون کی تلوار کو دھار کہا جاتا ہے۔ توجہ میرے پاسے ہووے۔ اور جو اقرار ولایت کر کے مکر جائے عقیل، اس کو منکر نہیں، غدار کہا جاتا ہے۔ پڑھو صلوات بآواز بلند۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ مجمع کافی ہے، بآواز بلند صلوات پڑھو سو۔ یا رب وسے جہان تے دلبر حسین۔ میں نوکر ہاں۔ میں نوکر ہاں۔ یا رب وسے جہان تے دلبر حسین۔ زندگیاں ہوون تہاݙیاں۔ یا رب وسے جہان تے دلبر حسین دا۔ یا رب وسے جہان تے دلبر حسین دا، اوکھا لتھا زین توں اکبر حسین۔ میں نوکر۔ میں نوکر۔ میں نوکر۔ اوکھا لتھا زین توں اصغر حسین۔ واہ بھائی، میں نوکر۔ یا رب وسے جہان تے دلبر حسین دا، اوکھا لتھا زین توں اکبر حسین۔ میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں۔ اوکھا لتھا زین توں اکبر حسین۔ تھوڑی زندگی ہوون۔ حسین دی آخری قربانی، کربلا دا میدان۔ تھوڑی زندگی ہوون۔ قرآن توں ودھ کے جیندا احترام ہا، ستا گرم زمین تے اصغر حسین۔ میں نوکر، میں نوکر، میں نوکر۔ قرآن توں ودھ کے جیندا احترام ہا، ستا گرم زمین تے اصغر۔ تھوڑی آواز ݙیسو۔ اللہ تہاݙے آنسو قبول فرماون۔ میں نوکر۔ قرآن توں ودھ کے جیندا احترام ہا، ستا گرم زمین تے اصغر حسین۔ واہ حسین۔ میں نوکر، میں نوکر ہاں۔ ستا گرم زمین تے اصغر حسین۔ ویݨ کرینداں بغیر انتظار دے۔ آہدا پیاں آدم توں گھن کے او اڄ تائیں نئیں ملدی کوئی تحریر۔ او جنگ ہوندی اے نال جواناں دے، نئیں لڑدے ٻال، ٻال صغیر۔ جنگ ہوندی اے نال جواناں دے، نئیں لڑدے ٻال۔ انہاں دیاں چھوٹیاں اولاداں۔ جنگ ہوندی اے نال جواناں دے، نئیں لڑدے ٻال۔ ہے بلند کر چھوڑیں۔ آہدا پیاں لڑی او جئی جنگ، او وچ کربل دے دکھیاں دے سوہݨے ویر۔ او اصغر دے وزن توں بھاری ہا جیڑھا مارے حرمل، حرمل تیروں۔ جی میں نوکر ہاں، جی میں نوکر ہاں۔ آہدا پیاں آدم توں گھن کے اڄ تائیں تے نئیں ملدی کوئی تحریر۔ او جنگ ہوندی اے نال جواناں دے، نئیں لڑدے ٻال۔ واہ حسین۔ جنگ ہوندی اے نال جواناں دے، نئیں لڑدے ٻال۔ تھوڑی آواز ݙیسو۔ آہدا پیاں لڑی او جئی جنگ، او وچ کربل دے دکھیاں دے چھوٹے ویر۔ او اصغر دے وزن توں بھاری ہا جیڑھا مارے حرمل تیر۔ واہ حسین۔ اصغر دے وزن توں بھاری ہا جیڑھا مارے حرمل۔ اصغر دے وزن توں بھاری ہا، جیڑھا مارئے حرمیلہ۔ چلو بزرگاں دے رنگ چ ویݨ سݨینداں۔ آہدا پیاں ہئی قاتل 36 سالاں دا، مقتول فقط 6 ماہ۔ او جݙاں ظالم تیر کوں او چھوڑ ݙتا ہتھ جگر تے آ۔ جی، جی میں نوکر ہاں، جی میں نوکر ہاں۔ آہدا پیاں ہئی قاتل 36 سالاں دا، مقتول فقط۔ واہ حسین۔ او جݙاں ظالم تیر کوں چھوڑ ݙتا ہتھ جگر تے آ۔ واہ حسین۔ بی بی آہدی میݙی حسرت ہئی واہ، اے ٻولیاں ٻولے تیں مارے تیر، تیر جفا۔ او تیکوں قبر دے وچ واہ، او میں معاف نہ کرساں، آیو ویݨ اصغر دی ماں۔ جی، جی میں نوکر ہاں۔ بی بی رنی ہے تے رو رو کے آہدی اے میݙی حسرت ہئی اوئے، ٻولیاں ٻولے تیں مارے تیر۔ واہ حسین۔ او تیکوں قبر دے وچ واہ، میں معاف نہ کرساں، آیا ویݨ اصغر۔ او تیکوں قبر دے وچ واہ، او تیکوں قبر دے وچ واہ، او میں معاف نہ کرساں، آیا ویݨ اصغر۔ زیارت کر کے ٻہہ ونڄو۔ میں اڳلا ویݨ کرینداں۔ بزرگاں دی قلم دا لکھا ہویا ویݨ سݨوینداں۔ آہدا پیاں ہر مذہب دا او قانون ایہو اے، ݙیندے جرم کوں ݙے کوں سزا۔ او پر مسلماناں وچ کربل دے قانون ݙتے بدلہ۔ آہدا پیاں کیتا قتل معصوم کوں ترے واری، اوندی ماں تے بھیݨ، بھیݨ گواہ۔ او پہلے تیر مارا وا، پچھے قبر پٹی، کیتا خنجر دے نال ذبح۔ او پہلے تیر مارا وا، او پچھے قبر پٹی، کیتا خنجر دے نال۔ اللہ تہاݙے آنسو قبول فرماون۔ عزادارو، ذہن کربلا رکھائے، حسین دی آخری قربانی۔ پتر مارے ڳئے، جوان مارے ڳئے، عزادارو، مہمان مارے ڳئے۔ کربلا دی زمین کوں تخت سلیمان سمجھ کے، اکبر دی جوانی دی ٹیک گھن کے، عباس دے بازواں دا آسرا گھن کے، کربلا دی مٹی کوں ماں دی جھولی سمجھ کے لہہ ٻیٹھے اکبر دا بابا۔ عزادارو، شبیر پہلا ہوکا ݙتے، لوگو، میں غریب ہاں۔ رب اکبر دی قسم ہے، غربت دا ہوکا ہر کہیں سݨے، جیویں پینگھ اچ اصغر سݨے، انج کہیں نہیں سݨیا۔ رب اکبر دی قسم ہے، کربلا دے میدان دے وچ عزادار ݙیکھ کے آہدے، بابا میں حاضر ہاں۔ واہ بھائی واہ، بابا میں حاضر ہاں۔ عزادارو، اصغر سݨے، جیویں اصغر دی ماں سݨے نا، انجے کہیں نہیں سݨیا۔ جلدی دے نال پتر دے پینگھے دے کولوں آئی ہے تے رو رو کے آہدی، اٹھی چھوڑ پنگھوڑا میدان دو ڄل۔ تے فرمایا، سئیں رباب اے، ٻیٹھا منگدا اے مدد رذیلاں توں، دکھیا دا ویر نواب اے۔ اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ عزادارو، علی اصغر دی ماں ہکل ماری، اماں فضہ ونڄ میݙے حسین سردار کوں خیام سݙ گھن آ۔ جیڑھے ویلے اکبر دا بابا خیمے آئے نا، عزادارو، اصغر دی ماں حسین دے کولوں آئی، آہدی، حسین، تیݙے گھر اچ آئیاں، ݙو اولاداں دی ماں بݨیاں، ہک پتر ہک دھی۔ بی بی آہدی، پتر کربلا دی زینت، دھی شام دی زینت۔ واہ بھائی واہ، اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ پتر کربلا دی زینت، دھی شام دی زینت۔ بی بی آہدی، جیڑھے ویلے تے تیں غربت دا ہوکا ݙتے نا، میݙا اصغر پینگھ اچ آرام نہیں کریندا، آکھیں تاں اصغر چا ݙیواں؟ سید آہدے، چا ݙے۔ بی بی آہدی، وے تھوڑی جئی صبر کر، میں اصغر کوں تیار کر گھناں۔ عزادارو، میݙی سیݨ اصغر کوں چا کے خیمے اچ آئی ہے۔ عزادارو، فوجی وردی پوائس، چھوٹی جئی تلوار حمائل کیتس، خشک والاں تے کنگھی ݙیندی ٻیٹھی ہے تے رو رو کے آہدی، اصغر اڄ پیکا وطن ہووے ہا، تیکوں منگ کے پاݨی پلاواں ہا۔ واہ بھائی واہ، واہ، پلا ݙیواں۔ بی بی آہدی، حسین تاں ہک اصغر ہے، اگر لکھاں ہی ہوون، میں تیں توں قربان کر ݙیواں۔ سید آہدے، جے پتر پیارا ای، پتر گھن ونڄ، محمل ہی ݙینداں، نالے فوج ہی ݙینداں، توں وطن تے ول ونڄ، میݙی بھیݨ ڄاݨے، شام دا دربار ڄاݨے، شرابی دا بازار۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ ویݨی کریندا، میݙے نال سفر ہی کریندا۔ بی بی آہدی، حسین، میݙی ہک حسرت ہے۔ سید آہدے، ڄاݨدا ہاں، سݨنا چاہنداں، کیڑھی حسرت؟ بی بی آہدی، حسین، میݙے اصغر کوں انج نہ چا۔ شبیر آہدے، کیویں چاواں؟ بی بی آہدی، حسین، میݙے اصغر کوں انج چا، تیݙی سڄی ٻانہہ میݙے اصغر دے کنڈ تے ول ویسی۔ میدان دے ویندیاں توݨی اصغر میݙو ݙیہدا راہسی، میں اصغر دو ݙیہدی راہساں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ میں اصغر دو ݙیہدی راہساں۔ عزادارو، میݙے امام اصغر کوں چا کے ٹرائے، کربلا دے میدان اچ آئے۔ رب اکبر دی قسم ہے، ہک حرام زادہ گھوڑے دڑیندا ودے تے ہس ہس کے آہدا ودے، ایندی کوئی نہیں منݨی وچ کربل دے۔ تے توݨے لکھ قرآن اٹھاوے، ایندی ماں ولی ہئی، ہتھ رکھ پاسے تے، اے وی اٹھدا ٻہندا ڄاوے۔ ٻیا کمینہ آہدے، ایکوں خطرہ ہے بھیݨ دی چادر دا۔ تے ٹر ڳیا ہس عباس بھرا اے، ایندے کسݨ دی ڈھل اے، اساں لہا گھنسوں، ایندی بھیݨ دی پاک ردا اے۔ اے تاں کربلا دا میدان بݨ ڳئے۔ جی بسم اللہ۔ اللہ تہاݙے آنسو قبول، جی۔ ایندی کئی نہیں منݨی وچ کربل دے، توݨے لکھ قرآن اٹھاوے۔ ایندی ماں ولی ہئی، ہتھ رکھ پاسے تے، اے وی اٹھدا ٻہندا ڄاوے۔ ٻیا کمینہ آہدے، ایکوں خطرہ ہے بھیݨ دی چادر دا۔ تے ٹر ڳیا ہس عباس بھرا اے، ایندے کسݨ دی ڈھل اے، اساں لہا گھنسوں، ایندی بھیݨ دی پاک ردا اے۔ میݙے امام ظالماں دے پاسے ݙٹھا ہے۔ سید آہدے، کمینے، میݙا اصغر تسا ہے، میݙے اصغر کوں پاݨی ݙیو۔ اے کمینے آہدن، حسین، پیاس آپ کوں لڳی وی، ناں ٻال دا کریندیں۔ اے کمینے آہدن، اگر خود اصغر پاݨی منگسی تاں ݙیسوں۔ عزادارو، میݙے امام اصغر دے پاسے ݙٹھے، آہدے، اصغر لال، اولی الامر جیڑھی شے دے پاسے مخاطب ہووے، اوں تے واجب ہے جواب ݙیوے۔ پیو دے ہتھاں تے تڑپے۔ سید آہدے، میݙے لال، نانے دی امت آہدی اے، اصغر خود پاݨی منگے۔ ہائے بلند کر چھڑائے۔ عزادارو، ہولے ہولے تالو نال زبان چھڑا کے آہدے، بابا، میں کیویں منگاں، میکوں اکبر دے قاتل نظر آندن۔ میکوں چاچے غازی دے قاتل نظر آندن۔ سید آہدے، میݙے لال پاݨی منگ۔ عزادار اصغر آہدے، مسلمانو، میں ترائے ݙینہاں دا تساں، میکوں پاݨی ݙیو۔ اصغر دا پاݨی منگݨا ہا، جیندے کولوں نیزہ، نیزہ ڈھہہ ڳئے، جیندے کولوں تیر ہئی، تیر ڈھہہ ڳئے، جیندے کولوں تلوار ہئی، تلوار ڈھہہ پئی ہے۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، ݙیو چا پاݨی، اے کوئی معصوم مرݨ دے ݙا دا ہے؟ واہ بھئی واہ، واہ بھئی واہ، اے کوئی معصوم مرݨ دے ݙا دا ہے؟ رب اکبر دی قسم ہے عزادارو، فوجاں نسین، اللہ لعنت کرے عمر بن سعد کمینے تے، سارے اس تے لعنت کرو۔ اے کمینہ حرملہ دے قریب ہے، آہدے حرملہ جلدی کر، فوج نسدی پئی ہے، اصغر نوں پاݨی پلا۔ ایں کمینے او تیر کڈھئے، جیڑھا تیر جنگاں دے وچ حیواناں نوں مارا ویندا ہا۔ عزادارو، اے کمینہ تیر چا کے ٹرئے، انوں علی اصغر دی ماں خیمے دے در تے ݙیہدی وی رہی ہے تے روندی وی رہی ہے۔ عزادارو، جلدی دے نال اپݨے خیمے آئی ہے، تبرکات آلی صندوق کھولی، پیو دے جہیز دو ݙٹھس، وچ تیر کمان چائس، خیمہ دے آخری عزادارو دروازے تے آ ٻیٹھی ہے۔ انوں حرملے گوݙی لئی ہے، انوں علی اصغر دی ماں گوݙی لئی ہے۔ اڄ رب اکبر دی قسم ہے، یا فضہ دی آواز ہے، عالیہ دھی بھڄدی آ، بھرڄائی جنگ تے جڑ ڳئی ہے۔ ہائے بلند کر چھڑائے، ہائے بلند کر چھڑائے۔ بھڄدی آ، بھرڄائی جنگ تے جڑ ڳئی ہے۔ عالیہ جلدی دے نال قریب آئی ہے۔ ہکل مار کے آہدی، اصغر دی ماں، توں کیندی دھی ہیں؟ آہدی، میں عمران القیس دی دھی ہاں۔ آہدی، میں کیندی دھی ہاں؟ آہدی، توں حیدر کرار دی دھی ہیں۔ بی بی آہدی، وت سوچ، جے جنگ مستوراں تے جائز ہوندی، میݙا اکبر نہ لاہوے ہا۔ بی بی آہدی، میݙا غازی نہ لاہوے ہا۔ عزادارو، علی اصغر دی ماں ہکل مار کے آہدی، علی دی دھی، او ݙیکھ نا، ظالم دا تیر وی ݙیکھ تے میݙا صغیر وی ݙیکھ۔ میں ویݨ دے قریب آ ڳیاں، میݙیاں ماواں بھیݨیں چا اپیل ہے، جیندے جھولی دے وچ 6 مہیناں دا، 3 عزادارو سالاں دا ٻچہ ہووے، ہک دفعہ زمین تے رکھ ݙیوو۔ عزادارو، پتہ نی پاسے نال کہیں دے علی اصغر دی ماں روندی ٻیٹھی ہووے تے رو رو کے آہدی ٻیٹھی ہووے، توں جو نئیں پئی روندی، تیں میݙے اصغر کوں کوئی تیر لڳدا ݙٹھا ہے؟ اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ عزادارو، ایں کمینے، جملہ چھڑیندا پیاں، ایں کمینے اتنا ظلم نال تیر مارئے۔ ساݙا 12واں امام زیارت اچ ٻہہ کے پئے فرمیندن، ذوبہا من الاذن الی الاذن، ہک کن توں لے کے دوسرے کن تئیں اصغر دا ڳلا جدا تھئے۔ عزادارو، پیو دے ہتھاں تڑپائے۔ علامہ شبلی نعمان نے اصغر دی موت کوں عزادارو مچھلی دی موت دے نال تشبیہ ݙتی ہے۔ رب اکبر دی قسم ہے عزادارو، جݙاں مچھلی دریا توں ٻاہر آوے، پہلے تڑپدی ہے۔ جݙاں تڑپݨ دی طاقت مک ونڄے، وت سڄے کھٻے کروٹ بدلیندی ہے۔ جݙاں سڄے کھٻے کروٹ بدلݨ دی طاقت مک ونڄے، وت منہ کھلیندی ہے تے باندی کریندی ہے۔ ایہا حالت ہئی اصغر دی، جݙاں ایں ظالم تیر مارے، پہلے تاں پیو دے ہتھاں تے تڑپائے۔ جݙاں تڑپݨ دی طاقت مک ڳئی ہے، وت سڄے کھٻے کروٹ بدلݨا شروع کیتی۔ جݙاں سڄے کھٻے کروٹ بدلݨا شروع کیتی، عزادارو، شبیر ݙٹھے تاں حسین، عزادارو، ݙٹھے تاں اصغر دے لب ہلدے پئے ہن۔ عزادارو، شبیر اپݨا کن، او عزادارو، اصغر دے لباں نال لائے تاں ہولے ہولے آواز پئی آندی ہے، بابا اے ݙسا ہݨ راضی ہیں؟ سید آہدے میں راضی ہاں، میݙا نانا راضی؟ ہائے بلند کر چوݨے، ہائے بلند کر چوݨے۔ اللہ تیݙے آنسو قبول فرماوے۔ میں راضی ہاں، میݙا نانا راضی ہے، میݙی اماں بتول راضی ہے، حسن بھرا راضی ہے۔ رب اکبر دی قسم ہے، پتر کوں چا کے عزادارو خیام دے در تے آیا۔ جیویں تاریخ آلے لکھدن، حسین ست دفعہ مقتل آئے، ست دفعہ خیام آئے، خیام دے در تے آ کھڑا ہے۔ ہکل مار کے آہدے، اصغر دی ماں، پتر پاݨی پیئے، پتر نوں سنبھال۔ میݙی سیݨ اڳاں ودھی، ہکل مار کے آہدی، حسین، میݙا اصغر پاݨی پیا ہے، تاں وت اصغر میکوں ݙے۔ رب اکبر دی قسم ہے، شبیر اصغر کوں آہدا رو ماں دے ہتھاں تے رکھے۔ بی بی آہدی، اصغر پاݨی پیا ہے؟ سید آہدے، ہاں پیا ہے۔ عزادارو، میݙے امام ہکل مار کے آہدے، اصغر دی ماں، اصغر دے منہ توں کپڑا ہٹا۔ اصغر دی ماں اصغر دے منہ توں کپڑا ہٹایا۔ ہکل مار کے آہدے، حسین، اڄ صبح فرات دا رنگ سفید ہا، ہݨ سرخ کیوں تھی ڳئے؟ سید آہدے، پتر مارا ڳئی، او پتر سلام پیا ݙیندا ای۔ واہ بھائی واہ۔ ہائے بلند کر چھوڑ، ہائے بلند کر چھوڑ۔ ویݨ کرینا، زندگی دا کوئی پتہ نہیں۔ رب اکبر دی قسم ہے، اس ویلے اصغر دی ماں رنی ہے۔ میݙے امام رو رو کے اتھائیں آہدا ہے، توں نہ رو، میں اصغر دا پیو ہاں۔ رب اکبر دی قسم ہے، سید آہدے، توں اصغر کوں چا، میں اصغر دی قبر بݨینا۔ دستور زمانے، پیو پتر دی لاش نہ چاوے، پیو پتر دی قبر نہ بݨاوے۔ کربلا دے میدان دے وچ حسین ݙو کم کیتے نیں، پتر دی لاش چائی، پتر دی قبر ہی بݨائی۔ اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ رب اکبر دی قسم، پتر دی لاش چائی، پتر دی قبر ہی بݨائیس۔ ہݨ پتر کوں قبر ہی سمائیس۔ میݙے امام نے اصغر دے پیراں تے رے سٹی ہے، سینے تے رے سٹی ہے، ڳلے تے رے سٹی ہے۔ پیو جو ہا، دل برداشت نہیں کریندا۔ رب اکبر دی قسم ہے، حسین ست دفعہ ریت چائی ہے جو میں اصغر دے منہ تے ریت پاواں۔ جݙاں اصغر دے منہ دے قریب ریت گھن ویندا ہا، وت ریت زمین تے سٹ چھڑیندا ہا۔ ہکل مار کے آہدے، اصغر تیݙا چہرہ ہی نرم ہے، او کربلا دی زمین ہی گرم۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کربلا دی زمین ہی گرم ہے۔ ہݨ میݙے امام اتھائیں غربت دا ہوکا ݙتے، سید آہدے، لوگو، ہݨ میں غریب ہاں۔ رب اکبر دی قسم ہے، جیویں اصغر دی ماں سݨے، ایویں آئی ہے، جیویں جھک دا پاݨی آندا ہے۔ ہکل مار کے آہدے، حسین، غربت دے ہوکے کیوں ٻیٹھا ݙیندیں؟ سید آہدے، اصغر دی ماں، میں اصغر کوں دفن کیتا ہے، پیراں توں چا کے میں ڳلے تئیں اصغر تے ریت پاتی ہے۔ ہݨ پیو دا دل برداشت نہیں کریندا جو میں اصغر دے منہ تے ریت پاواں۔ بی بی آہدی، ہٹ ونڄ پتر میݙے، دفن ہی میں آپ کریندی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، پتر دی قبر بݨائی۔ رب اکبر دی قسم، اتھائیں ماتم لوینے۔ میݙی سیݨ جھولی ودھائی ٻیٹھی ہے تے رو رو کے آہدی ہے، آ جا وے لال اصغر۔ جھولا تیݙا جھلاواں، کیوں رس ڳیا ہیں ماں توں؟ آ جا میں واری جاواں۔ کربلا بݨ ڳئی ہے۔ اے تاں کربلا بݨ ڳئی۔ جی میں نوکراں، جی میں نوکراں۔ عزادارو، رنی ہے تے رو رو کے آہدی، آ جا وے لال اصغر، آ جا وے لال اصغر، آ جا وے لال اصغر۔ اڳلا ایہو جیہاں ویݨ کیتے، کربلا دی نگری ہل ڳئی ہے۔ رنی ہے تے رو رو کے آہدی، آ میݙا نازنین، ݙاڈھی گرم زمین۔ سارے سر دا ماتم۔ آ تیکوں جھولی پا کے، آ تیکوں جھولی پا کے، والاں دی چھاں بݨاواں، آ جا۔ جی۔ آ میݙا نازنین، او جݙاں ویلے پتر نوں دفن کر ٻیٹھے نا، ہݨ میݙی سیݨ ہے، رب اکبر دی قسم ہے، قاسم دے ٹکڑے چا کے عزادارو اصغر دی قبر تے رکھے نا۔ رب اکبر دی قسم ہے، اکبر دا ہتھ نپ کے اصغر دی قبر تے رکھے۔ رنی اے تے رو رو کے آہدے، توں سم پو کول بھراواں دے، او شالا ہووݨ ویر نصیب میں شام دی قید۔